ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی دوستو، آج میں آپ لوگوں کو سکھانے والا ہوں 3-4 دعائیں ہیں دعوت القرآن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یہ ہے دوسری دعا، ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين۔ یہ ہے تیسری دعا، ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب ربنا انك جامع الناس ليوم لا ريب فيه ان الله لا يخلف الميعاد۔ یہ ہے چوتھی دعا، ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار۔ یہ ہے پانچویں دعا، ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا انك من تدخل النار فقد اخزيته وما للظالمين من انصار ربنا اننا سمعنا مناديا ينادي للإيمان ان آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد۔ یہ ہے چھٹی دعا، ربنا اخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا۔ یہ ہے ساتویں دعا، رب اغفر۔ یہ ہے ساتویں دعا، رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ یہ ہے آٹھویں دعا، ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها كان غراما اللهم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب ربي إما تريني ما يوعدون ربي فلا تجعلني في القوم الظالمين ربنا
آمنا فاغفر لنا وارحمنا وانت خیر الراحمین۔ یہ 8-9 دعائیں تھیں۔ تو دعوت القرآن مجید کی، تو اس میں تمام دعائیں ہیں دعوت المسلمین میں، تو ہر قسم کی دعا ہے اس میں موجود ہے۔ کسی مسلم بھائی کو، بہن کو دعا کی ضرورت ہو، اس دعاؤں والی کاپی کی ضرورت ہو تو میسیج میں مجھے میرا نمبر لکھا ہوا ہے، میسیج کر دیں یا کال کر دیں، انشاءاللہ فری ان تک پہنچاؤں گا۔ جزاکم اللہ خیرہ۔ خود بھی دین سیکھیں، دوسروں کو بھی دعوت دیں، دوسروں کو بھی سکھائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔